ہیلو۔ اے ہݨ جناب دے سامݨے قمر الذاکرین، ذاکر اہل بیت جناب عارف عباس نجم، انہاں دے بعد ذاکر اہل بیت جناب محمد ثقلین خان بلوچ صاحب، اور انہاں دے بعد مناظر پاکستان جناب علامہ قاضی شاہ مردان علوی صاحب، اور انہاں دے بعد ساݙے معزز مہمان ذاکر جناب ملک غلام خطیب مہوٹا آف ملتان، او خطاب کرن۔ بس ٹھیک ہے بابا، ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ مالک وارث برحق حجت قائم ولی مباشر منتقم آل محمد دا ظہور فرما۔ جیڑھے ذکر اچ حاضر ٻیٹھو آمین آکھو۔ پاک امام دی شہی ہووے، آل محمد دے ویڑھے آباد ہووے۔ ذکر جتھاں بھی ہووے، ذکر دے وارث ذکر اچ ہوندن۔ بے شک، بے شک، بے شک۔ عبادت تݙاں قبول ہوندی ہے جݙاں اپݨی عبادت دی حفاظت کرو۔ نماز پڑھدے ہو، نماز پڑھݨ دے بھی کجھ قواعد قانون ہن۔ جیں ویلے تکبیرۃ الاحرام تے آکھے بس توں آسے پاسے نہیں ݙیکھ سڳدا۔ اگر پابند ہیں، تیݙا خیال ہے تاں تیݙی عبادت ہے۔ اگر غافل ہے تاں عبادت کوئی نہیں۔ افسوس دی بات ہے، عزاداری صرف زبان دی حد تک ہے، عزادار سݙاوݨ دی حد تک ہے۔ خدارا میں تیݙا ٻال پتر ہاں، تیݙا نوکر ہاں، جتھاں بھی میں پڑھے تے میݙا گھر ہے، ہر مقام دے اتے میں مولا امام حسین بادشاہ دے عزاداراں دی منت کیتی ہے۔ ذکر اچ ٻیٹھا کر تے سوچا کر، جتھاں میں پیا وینداں کلھا نہیں، 14 ہوسن۔ زمانے دا امام کوئی نہیں۔ تے دعا میں کہیں منگی، کوشش کیتی کرو، آمین آکھی کرو۔ مالک ساݙے پاک امام دا ظہور فرما۔ پاک امام دی شہی ہووے، آل محمد دے ویڑھے آباد ہووے۔ جتنے تساں ٹرے ہو مالک انہاں دے جتنے مقاصد ہن پورے فرما۔ میری نگاہ ہے تو بہت بڑی دعا ہے، تہاݙی اپݨی قسمت کوئی بندہ آمین آکھے یا نہ۔ میرا مالک جیڑھی زندگی ساݙی بقیہ بچ ڳئی ہے، ائمہ معصومین دے حکم دے مطابق گزارݨ دی توفیق عطا۔ حج و زیارت دی سعادت نصیب فرما۔ میرے بھائیاں دا فرش عزا وچھایا مالک قبول فرما۔ مہر الطاف دے، مہر خدا بخش دے، محمد اشرف دے، باقی بھی خاندان دے جتنے مرحوم اے جہان چھوڑ کے ٹر ڳئے، مالک درجات بلند فرما۔ بھائی عارف کوں بھراواں نال، خاندان نال، اقربا نال آباد و شاد فرما۔ رزق وسیع عطا فرما۔ اساں ساراں کوں مالک موت توں پہلے حج و زیارت دی سعادت نصیب فرما۔ اے دعا دی قبولیت واسطے ہکا صلوات پڑھو تے سارے اتفاق نال پڑھو۔ اے اتفاق والی ہے بھئی، بے اتفاقی والی صلوات پڑھو بیٹا، او کیوں؟ جتنے پڑھ ڳئے، میں انہاں ساراں کولوں تھوڑا پڑھنا ہے۔ بانی والا لفظ میں کتھائیں استعمال نہیں کیتا، بانی سݙاون تاں سید سݙاون۔ غیر سید بانی نہیں سݙا سڳدا۔ اوندی ایہا بہت بڑی سعادت ہے جو انہاں دے ذکر وچھاوݨ دی اوکوں سعادت حاصل ہے، نوکری ہے اوندی۔ میں کݙاں کہیں بندے دی اوڑ نہیں کیتی بھئی فلاݨا روسی تے میݙی عزت ہوسی۔ جیکوں آل محمد والے پاسے معرفت ہے، او بندیاں دی محتاج نہیں ہوندا جو فلاݨا روسی تے عزت ہوسی۔ عزت مدینے والے ݙیندن۔ کوئی ناراض تھیوے، بے شک پیا تھیوے، چونکہ میں حق دی ڳالھ کرینداں۔ مالک زندگی کرے میݙے استاد محترم سید نجم الحسن شاہ صاحب دی۔ اے انہاں دے درس ہن جنہاں ذکر امام حسین بادشاہ کوں تماشا بݨائے، او تماشا بݨ کے موئن اور تماشا بݨ کے مرسن۔ جے ہجوم کرݨی، تماشا بݨاوݨی تے جݙاں اپݨا مری وت بݨاوݨی۔ جیڑھا ایں منبر دے اتے آ کے تے ذکر کوں تماشا بݨیندے، اوں کݙاں اے سوچا ہے جو میݙی دھی دے سر دے اتے چادر ہے، اے بچائی کہیں؟ ہر مولا دا مداح خوان ایہا ڳالھ کریندے، ہر زاہد آہدے، عقیدت مند، امام زمانہ دی دعا منگو۔ میں عمرہ کراں گریبان اچ، کہیں شاید میݙیاں ڳالھیں تہاکوں تکلیف پئے ݙیویں۔ گریبان اچ میݙے کلہا ٻاہویں، سوچیں سہی، میݙی زبان اس قابل ہے جس زبان نال میں دعا منگاں؟ کردار ایسا بݨا جو زمانے دا امام آکھے، اے ساݙے۔ پیٹی صاحب، توں تے میں آکھوں نا جو جوہداں ساݙے، تیݙے میݙے آکھݨ نال کجھ نہیں بݨدا۔ توں کردار ایسا بݨا جو او چا آکھن، اے ساݙے۔ توجہ ساریاں دی تھی ڳئی ہے، مالک تہاݙا پرسہ قبول فرماوے، میݙے بھراواں دی پھوڑی وی سئیں مالک قبول فرماوے۔ میݙے واجب الاحترام، نہایت ہی واجب الاحترام تشریف فرما ہن، مہمان ذاکر ٻئے وی ٻیٹھے۔ جتھاں بھیݨ کسݨا ہا، اتھاں بھرا کس ڳئے۔ جتھاں بھراواں کسݨا ہا، اتھاں بھیݨ کسدی رہی۔ میں نہ کر، جتھاں بھراواں کسݨا ہا، اتھاں بھیݨ کسدی رہی۔ جتھاں بھیݨ کسݨا ہا، اتھاں بھرا۔ ہر مولد مداح خوان قاضی صاحب ایہا ڳالھ منبر تے کریندے جو ذکر دے وارث ہوندن۔ کیوں ہوندن؟ غریب توں غریب گھر دے وچ کوئی مر ونڄے نا، کوئی لڳدا ہووے تے بھاویں نہ لڳدا ہووے ملنگ، او ٹر کے آندے، اپݨا گھر چھوڑ کے اوندے گھر وچ اوکوں پرچاوݨ آندے۔ منبر حسین دی قسم ہے، اس وجہ توں اے موجود ہوندن ذکر دے وارث۔ سکی بھیݨ جو ہئی، سکے نو بھرا کٹھن، رووݨ کہیں نہیں ݙتا۔ میں بسم اللہ، مالک تہاݙا پرسہ قبول فرماوے۔ سکے نو بھرا کٹھن تے پرچاوے کہیں۔ نانے دا دین بچا کے، بھراواں آلے ماݨ مکا کے، پتر کہا کے، دھیاں دے ݙاج لٹوا کے، ہک دھی کوں شام دی زینت بݨا کے، علی اکبر دی جاگیر دے ٻنے دے اتے اپݨی مرضی نال نہیں، جابر آکھے، مہارا روک، اے جنگل نہیں، اے جنت ہے۔ میں بسم اللہ، میں نوکر نہ چاہیے، تیریاں دھیاں دے پردے ہوون، اے جنت ہے، جنگل نہیں۔ نگاہ پئی اس امام تے۔ ݙیکھ کے آہدے، مسافر، ݙو ڳالھیں دا جواب ݙے، کتھوں دا وسدیں؟ پتر کہنے، کتھوں پیا آندیں؟ آہدے، نانا جابر، جݙاں وسدا ہم، تیݙے سرداراں دا رعایا بݨدا ہم۔ جیندی توجہ ہوئے، اوں بندے دی ہے ضرور نکلسی۔ اکھاں وس پئین تے ݙیکھ کے آہدے، اے ݙسا، میݙے سردار تاں مدینے دے وسدن۔ ملنگ رت ہی ودی تے ݙیکھ کے آہدے، جݙاں میں وسدا ہم، میں ہی ٻہندا مدینے ہم۔ میں بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جݙاں میں وسدا ہم، ٻہندا میں مدینے ہم۔ آہدے، ہݨ کتھوں پیا آندیں؟ آہدے، ہک میݙا سوہݨا بھرا، جیندا نام علی اکبر ہا، اوندی شادی ہئی، میݙے بھرا دی جنج ڳئی ہئی شام تے، میں بھرا دی برات نال ڳیا ہم۔ بندہ کیڑھے جیندے دل اچ قبر حسین ہے تے او بندہ سینے تے ہتھ نہیں مار سڳدا۔ جابر مٹی تے جھݨ پئے، ݙیکھ کے آہدے، ایں دم تک ڈھیر براتاں ݙٹھین، ہر برات نال بنرا ہوندے۔ توں جو آہدیں میں برات گھن ڳیا ہامی، جئیں برات دے نال ہیں، ایں برات دا بنرا کن ڳئے؟ امام دی رت ودھی تے ݙیکھ کے آہدے، نانا جابر روا نہ، بنرا کوہیا نہ، جانی مریا نہ۔ زندگی ہووے، زندگی ہووے، میں نوکر ہاں سئیں، ہزار دفعہ کوشش کرو یار، اے جو سارے پنݨ دی خاطر اے جھولیاں پھیلاوے، ہو سڳدے جھولی پھیلاویں تے تیکوں خیرات نہ ملے۔ میں بسم اللہ، بسم اللہ۔ ݙیکھ کے آہدے، بنرا کوہیا نہ، جان لٹوایا نہ۔ آہدے، ہک سوال دا جواب ݙے۔ آہدے، پچھ۔ ݙیکھ کے آہدے، توں جو آہدیں میں بھرا دی شادی تے ڳیا ہم۔ بھرا جتنا غریب ہووے تے بھرا دی ہووے شادی، بھرا دی شادی دے وچ سوہݨے توں سوہݨا لباس پیندے۔ اگر اے تیݙے بھرا دی جنج ہئی، انہاں جانیاں دا کالا لباس کیوں ہے؟ ہݨ وین کرنے تے جملہ سمجھیں رکھ، میں نوکر ہسیں، میں ہزار بسم اللہ آکھاں۔ کیا بات ہے یار، سارے میں نوکر ہسیں۔ ݙیکھ کے آہدے، اگر اے تیݙے بھرا دی برات ہئی، ایں براتیاں دا لباس سیاہ کیوں ہے؟ ماتم کرن، میں نوکر ہسیں، میں نوکر ہائیں، براتیاں دا لباس سیاہ کیوں ہے؟ رت ودھی ہے، ݙوہاں ہتھاں نال ماتم کیتے، رت رووݨ والے امام رو کے آہدے، نانا جابر، توں میکوں ݙسا، جئیں بنرے دی برات چڑھݨ تے ہووے، بنرا کس ونڄے، او براتی اے لباس نہ پاوندا۔ میں نوکر ہسیں، ہزار دفعہ آکھاں، سئیں جعفر الزمان کروٹ کروٹ جنت نصیب ہوونے۔ انہاں اپݨی کتاب وچ لکھے، اچانک نگاہ پئی ہے جابر دی تطہیر دے پردے داراں دے محمل تے۔ ݙیکھ کے آہدے، آقا میکوں اے ݙسا، اے محمل اچ کون نال ہن جو انہاں دے پاک بدن دا خون ایں پاک نگری دی زینت پیا بݨدے؟ امام فرمائے کہ پچھیا، آہدے انہاں دا بدن دا خون ہی پاک نگری دی زینت پیا بݨدے۔ اے کون ہن؟ سید آہدے ݙسایا نہیں، جیڑھا بنڈرا کوہیا نا، کوئی او بنڈرے دی ماء اے، کوئی او بنڈرے دی بھیݨ اے، کوئی او بنڈرے دی پھپھی اے۔ ویݨ کرنی تو جملہ سمجھیں۔ جابر آہدے جیندیاں ہن؟ سید آہدے ہن جیندیاں، گھدی ایویں ویندا جیویں جنازے ویندن۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، کوشش کرو یار، سارے بندے ݙیکھ کے آہدے گھدی ایویں ویندا جیویں جنازے ویندن۔ وت اچانک نگاہ پئی اس، پہلے اتنے تک ملنگ سئیں پاک امام دے قدماں چ ݙیہدا ہے۔ ݙیکھیا تے اے ݙساں، جنج لٹوائیاں نا، اے ماء اے، بھیݨ نال ہن، گھدی ایویں ویندن جیویں جنازے ویندن۔ وت نگاہ جو اٹھائی اس، پاݨی نہیں، رت کھڑا روندے۔ آہدے میں پچھ سڳداں رت کیوں کھڑا روندیں؟ ݙیکھ تے توں میکوں ݙسا، او رت نہ رووے، میں صرف ہک بنڈرا نہیں، کئی بنڈرے کوہائیا نا، انہاں اکھیں دے نال ݙیہدا ریہاں، میݙی بیوہ بھیݨ دا ݙاج میݙے بھرا دے قاتل لٹیندے رہے۔ میݙے سر جھولی اچ پا کے آہدے، سجاد اقبال میݙے ݙیکھ، پہلے اکبر کٹھا نہیں، ہݨ اکبر دا ݙاج رو کے آہدے، میکوں توں ݙس، میݙے پیر رہ ڳئے ہن۔ میں نوکر ہاں، کرلا کے یار جیویں حق ہے غریباں دے غم وچ رووݨ دا، میں ساورے رہ ڳئے ہن۔ ݙیکھ کے آہدے آقا ناراض نہ تھیوے، میکوں سرداراں آکھا، جتنا امیر ہووے اتھاں پیدل آوے۔ امام فرمائے جیویں انہاں دا پیغام سݨائی، ایویں میݙا سنیہا ݙے، ونڄ کے اپݨے سردار کوں آکھ، شام وچ کوئی زوار آئے کھڑن، تھکے ہوئے ݙاڈھے ہن، او پیا آہدے ساݙے یار کݙاں ہن ٹرے تے ٻہوں اوکھے میلاں دے پندھ کیتے نے۔ جے توں حکم ݙیویں سواری تے آون یا پیدل آون۔ سید اختر شاہ قدم چیندے وقت اپݨے آپ کوں آہدے، میکوں تاں سردار فرمایا ہا جو او جوان ہوسی، اے تاں ضعیف ہے۔ صرف ضعیف نہیں، بیمار اتنا ہے، ٻہندے تاں اٹھی نہیں سڳدا، اٹھدے تاں بغیر سہارے دے کھڑ نہیں سڳدا۔ میکوں آکھان محمل ہوسی 53، اے ترائے محمل ہن۔ اے ڳالھاں سوچیندا ہوندا علی دی دھی دا ویݨ ہے۔ سجاد، جی اماں، اے کیڑھی نگری ہے؟ بی بی آہدی، ٻچڑا جتنا سفر کیتا سے نا، اے پہلی جا ہے جتھاں میکوں ٹھڈی ہوا پئی لڳدی ہے۔ ݙسا نگری کیندی ہے؟ آواز، اماں، اے تیݙے سوہݨے ٻچڑے علی اکبر دی نگری ہے۔ بی بی آہدی، اکبر دی نگری ہے، وت محمل روک نہیں، محمل ٹور۔ ݙیکھ کے آہدے، میݙی مرضی نال نہیں، سرداراں دا حکم ہے۔ بندہ شیعہ ہووے تے ہائے نہ نکلے، ہو نہیں سڳدا۔ آہدی، کیندا حکم ہے؟ ݙیکھ کے آہدے، جنہاں کوں بے کفن سما ڳئی ہن، اڄ انہاں دے حکم تے چلدے۔ بی بی آہدی، جابر، میں نوکر ہاں چاچا، تیݙیاں دھیاں دے پردے ہوون۔ بس عقیدت دی ہکا ہنج آپ ہووے جیندے اتے سیدہ راضی ہووے۔ ݙیکھ کے آہدے، سݙ جابر کوں، اے میݙے بھرا دا حکم ہے، میں ٹردی ہاں۔ پیر اختر شاہ، جابر دی کیڑھی حالت ہے؟ عباس دی مزار تے ٻہہ نہیں سڳا، کھڑ نہیں سڳا، کجھݨ پئے۔ عباس دی مزار کوں ہاں دے نال لا کے آہدے، آقا منگ دعا، شالا ہݨ میں مر ونڄاں۔ فرمیندے، نانا ݙسا، موت کیوں منگدیں؟ آہدے، کیویں نہ منگاں، شام وچوں کوئی ویرین، آہدے نہ ٹر سڳدے، ٻہوں ٹرائے نے۔ آہدے نا، اپݨے سردار کوں آکھ، جے توں آکھیں سواری تے آوے یا پیدل، زندگی ہووے بھائی۔ میں نوکر ہزار دفعہ آکھاں، سردار سواری تے آون یا پیدل آون، جتنے ویݨ کر کے روندے پئے ہو۔ جناب عباس فرمائے، پچھو ہا وی نہ۔ آہدے میں پچھے ݙیکھ کے آہدے، جݙاں وسدا ہم ناں ٻیا، جݙاں اڄڑا کوئی رت روندا سݙیندے، کوئی میکوں قیدی سݙیندے، کوئی بھراواں مویا سݙیندے۔ عباس آہدے اوندے کولوں پچھیا، جݙاں وسدا ہا تیݙا ناں کیا ہے؟ بندہ شیعہ ہووے ماتم نہ کرے، ہو نہیں سڳدا۔ عباس دی مزار دے اتے ٹکر مار کے آہدے، جݙاں وسدا ہم زمانہ میکوں زین العابدین سݙیندا۔ جی جی، زمانہ میکوں زین العابدین سݙیندا۔ آواز اے پچھیا وی پردے دار دا ناں۔ آہدے جݙاں وسدی ہئی ٻیا ناں، ہݨ تاں اوکوں مول مصائب آہدے۔ آہدے ہک منظر ایہو جیہا ݙٹھم جو محشر دے ݙینہہ روساں۔ عباس آہدے، نانا جابر کیڑھا منظر؟ آہدے پاݨی نہیں، رت ودا روندا ہے۔ عباس آہدے، نانا جابر پچھیا وی رت کیوں روندا ہے؟ رو کے آہدے میں پچھے تاں آہدے ایں واسطے روندا رہی۔